الرحیم. دوستان گرامی، بینندای گلیم، سلام علیکم. خوش موفق باشین. به چینل یزدان پویا بسیار خوش آمدین و کسایی که هستین خوش باشین دیگه. دوستای عزیز، امروز یک تا ویدیو رو برایش می‌گیریم از خلاصه یک مشکلاتی از چی که از کار و بار، از چیزا که پیش آمدن. اونا که شد واقعا برای از ما از اونا یک درس هم گرفتیم. خلاصه دیگه اونا رو هم برایش یک نشان میدیم که چه کاری پیش آمدن نمدن. دیگه باز موریم اونا رو نشان میدیم. مو اینجا دوستای عزیز، در امی حدودا 2 هفته چیزا میشه که یک دنه راپله را بازو را در ټیکه دادیم دمزی دوستا. گفتیم اینا رو جور کن، باز اونا رو جور کردن بندای خدا را. دیگه یک دو دفعه او میتر کربه کد، سقوط کد. باز موریم پالوی ازو نشان میدیم که چقدر مو زحمت کشیدیم، اونجی تلاش کردیم، خلاصه هزینه کردیم. دیگه او سقوط کرد. ما را 27,000 کلدار ټیکه دادیم. دیگه باز اونو یک دو دفعه سقوط کرد، دیلی دوستا سرد شد، گفت که دیگه مو امی کار امینجی بیخی کردم، پیش چی مو بد شده. صبح بخیر، چطوری؟ بخیر جان، جور بخیر، سلامت، خوب بخیر. چیز کار؟ بخیر باشه. یعنی می اینجی پشت اول می یک سلام علیکم برای دوستای عزیز دیگه. ما محمد رضا احمدی هستم دیگه. نمی اینجی یک راپله جور دادیم. دیروز در سر رس دادک دیگه، بعد از او کربه کد. کربه کد، یال سنگای زور جدا کنیم، گلاش جدا کنیم، از نو جور کنیم. بیا بری، بیا بری که چیز میشه اینجی. خو دوستا، مو امیر ټیکه دادیم و 27,000 کلدار. بازینی دو دفعه کربه کد، دفعه پیشم کربه کد، دفعه پیش ما خانه نبودم. همی دیروز چی بودیم. دو فصل کار کرد، این دفعه پسم کربه کد، وای بخی دیگه. اینه. این راپلر شما عزیزا سیل کن دیگه ده ویدیو. این کار زیر تکمیل کدد، خلاص کدد. اینی پله سربله که مره، بازونو که است او دور اینی چی بود؟ کاگل شی، اگر تا کاگل کدد، دو دور را کاگل کدد. او زینه، سنگا، کل گیمی تر آماده کدد بندای خدا را. دیگه اونو یک دفعه دیروز ایتر سقوط کد. باز خوبیش اینجی بوده که امو دوستی که اینجی بود، او گفته که ما امو تر دبلش بودیم، یک دریش پایین اینجی، گفته که ما یک دیدیم که یک دنه سنگ امزونجی میده شد از تیلو. شانسی که میده شد دو دیگه. گفت استی از بلش تاشتیم، تا تاشتیم که یک دفعه ما در خانه بدیم که درغ ورخ تاشتیم که دیگه خیر حالی. ای خو کربه کد دیگه، بازی کدام اگو مشکل دیگه ایجاد نشده، نفر مفر اوگار نکده. آمدیم فضل خدا کس را اوگار نکدد دیگه. دوستا، باز اونو چی دوستای گرامی، اونو قسم را که شما مینگرینی دونو دور را، ای چگی دیوال را. باز اینی چگی دیوال دوستای عزیز که است، از خاطر ازی که می دور فکر نمم پیسنگ ازی سوسته چی رقم است، باز اونو رو از اونجا چرک شد. ما اینجا خواستیم یک راپله بال کنیم از این دور خانه را، خلاصه چه جور کنیم؟ دالیز او دور که است، دو خانه را داره، دو دهلیز هم را داره و دهلیز را خانه جور کنیم. خلاصه اینی تر یک راپله می‌خواستیم بال کنیم که متاسفانه یک کربه کد، اینی تر یک خلاصه کار بلده از مو جور کرد دیگه. باز اونا بخیر کرده گفتن دیگه مو کار ایج ننیم. امو ټیکه داری نسبه من دیگه خلاصه یک رقم رقم جرامت کدیم که دوستام ناراحت نشنه. باز یک مقدار پیسه خو را گرفتن دیگه، امو تر رفتن. یعنی بیننده مو هم از کار بار انداخت. این دو دفعه اگه نه که گاه خلاص شده رفته دیگه، موم دلجم بودیم، خلاصه سرگرم کار خود خو بودیم. خیره دیگه، حال بیشتر کار کنیم. خب خلاصه در نظر من یک دو مشکل ایجاد شده دک. ما گفت که ما زحمت کشتیم، ما گفتیم شما یک دو کار ده اینجا انجام دیدن، یکی دیره خیلی اونا تیز تیز چیندک تر، باز دوم دیگه می پیسنگ زیر وا زیاد کار نکده بود، پیسنگ زیر کمک سوسته ایرخم. باز اونو پیسنگ زیر زیاد کار نکده بود، از او خاطر هم فکر کنم یک کمک لق از پیسنگ هم خورده و دیگه می دیره تر به تر دیروز که شروع کرد، دیروز شروع کرد بال دستم دکته بی. دیروز پریروز، پریروز یک کمک دیره کرد، دیروز یک تیر داخل رفتن، بازی تر بود، یک به یک دیگه سقوط کرد، سر دیره فشار آمد. اگه صبر می‌کردن دیگه این خیلی خوب چی می‌شد. اگه من خوش می‌شد، اونا هم تر به تر چیندن دیگه. باز ما گفتیم که باید درس باشه بلدی از ما شما که دیگه این رقم پشت سر هم احتیاط کنیم، در رقم شی کار کنیم، زیاد تر به تر نچینیم دیگه. باز پیسنگ باید سیه کار کنیم. چه کاری بلدی از ما جور شد. اینه بیننده عزیزی که از بی‌احتیاطی، اول آدم احتیاط نکرد، یعنی تر مشکلات ها بلدی آدم به وجود میاد. اگه احتیاط می‌کردین دیگه، او بچه ها ٹھیکه دارا دیگه هیچ کار پیش نمیمد. خب دوستای عزیز، همونطور که دیدین دیگه، خلاصه ما یک مقدار سنگار سیو سوک دیم، جا بجا کدیم، اینی را به میتی چیک دیم. منتها یک کمکی تی فکر از مر اینجی خراب کرد که اینجی خلاصه ایتر بگم که یک ترک دیگه هم خورد. باز مو فکر نیم دیگه، به نظرم که کلگی ازی خطا کنی باشه. خب رضا، نظر تی اوسو رفته شه که پیش امده شه؟ فقط همی مینه پیش امده؟ چو بلش فشار آورده پیش امده. خب. دیگه بیخیش چی نیه، فقط یک کمک اینجی پوسید. از اینجی باید دی تاش نه ازی سربله؟ آره. آره، یک سنگای دیگه اشتش نه، کمک میتر خلاصه جور شونه دیگه. کمک زحمت شد دیگه، کار که احتیاط نشد از اول چی خیلی میتر گپا دره. خو خیر دیگه، چیز کار کنیم خلاصه، کارهایی که اجتماعی باشه، قد مردم باشه. اون بنده خدا ایر صحیح احتیاط نکد از اول چی. اگر سنگایش خوب بافت می‌داد، خوب قشنگ، یا ای دیگر هم تر به تر دیره نمکد، پیسنگ هم خوبتر می‌کند، مشکل پیش نمیماده. خو خیره دیگه، یک اتفاقایی که مفته. باز اینی یک تنه چاد تیلو داشتیم، اون مشکل شی خلاصه بلدیش پیش آمد که اورم بلدیش یک بیان منیم. باز دوستای گرامی، همونطور که دیده بودین، اینجا یک دنه چا زده بودیم مو ده زمان گاه دیگه. از بخت خوشی چای از مون بلدیش یک مشکل پیش آمد. مو می‌خواستیم که گفتیم این خوبه، این چا ما از این پیش کسته آو از اینجی می‌کشیدیم. باز دیروز آردی مو قد رضا زحمت همی پمپ ازی ره از اینجی کوربک داد از داخل ازی. متاسفانه اول مو فکر مو نشد، خلاصه ایتر بگم که ایش هم از بی‌فکری شد دیگه. یعنی اینجی درختور دوستا مینگرنین، یعنی جوی آوه. باز او زمانی که بود که خیلی امسال خشکاوی بود، آو کم بود دیگه. یعنی جوی آو که آمد دیگه، بعد از بارش ها و این چیزا آو زیاد آمد. این از اینجی که از اونجا آو آمده، خلاصه از ریشای درخت اون از او قسمت پایین حدودا 4 متر، 4 متر، 5 متر، 5 متر، 4-5 متر تاتر از اونجی از ریشای درخت از اونجی چک چک آو میچقیده بوده. باز اونو که آو د جوی میه کم کم اونجا میشه، خلاصه از اونجا آو میچقه میچقه این کوربه نه. متاسفانه از داخل قیم کوربه کد، دیم کار از مر خلاصه لنگ کد دیگه. چندین روزا زحمت کشیدیم، این چار جور کدیم، پمپ اشته بودیم دیگه. ایم هم زی خلاصه از اول که کار را فکر نکدیم، زی چیزا به وجود آمد. اینا لیرم که است باید ما گفتیم که اینا میگه چت تا کنیم، ما میگم از چت مت نمیشه، چون او که است کوربه نه دیگه. حال برای فعلا او جای را بسته کدیم که هم پمپ از داخل از این چا بر کنیم. انشالله رای نشد یک دانه چا ده او قسمت پایین پاییز میدیم که می او جای ده او تاثیر خو نیله دیگه. این تری کارا پیش آمد این دفعه دیگه متاسفانه. خب آن هم چیزی که خیر باشه، خلاصه اینمی چیزا را خدای متعال که بلده انسان، خلاصه این چیزا قرار می‌گیره، آدم باید از این چیزا یک درس بگیره. فقط از حبیب اینجی همسایه ما اینجی چا زدن، باز اونا فکر نکدن دیگه. ما هم ده فکر مو کار نکد خدایی که مثلا بگیم اینجی از ریشه درخت آو تاثیر خو میله، اگر نه که جوی زیاد تاثیر نمیله. خو یک روز آو تیر شده موره، یک روز دو روز به مشکل نداره، اما ریشه درخت که است آو را کشش میده، از اینجی چخ چخ چخیده، متاسفانه چام کوربه کد دیگه. اینی تر یک کارا پیش آمد دوستا. خلاصه این چیزا بلده از مو شد، خلاصه یک عبرت شد، چی شد که از این سو آینده هم یک احتیاط کنیم. خو خلاصه گفتیم امیر با شما در جریان بلیم، شریک کنیم دیگه. تشکر، موفق و سرفراز پیروز باشید.